مهرانی درود سر باتم پا بلوچ راج شرپندشم هر جگہ ہر کجا شمه زندمان وشبا مرچی میں سرحال پنجگور ہے سرحال سرمگ اب کنا کہ چونا ہا آگما چارا کہ پنجگور یک پرمنے جاگے بوتا او بعضیں عالم بوتگاں بعضیں مفتی بوتگاں کہ آیا امنارا کنٹرول کرتا نہ صرف پنجگور تہے بلکہ پنجگور چی ڈن دگا قبائلی کشت خونی بوتا یا کہ دگا مسئلہ و جیڈا و دزی و چکاری بوتا گوڑا ہمیں مردمہ شتا اما مسئلہ و جیڈا حل کرتگاں بلے مروچی باندھا پنجگور سے بلوچستان ہے اندگا ڈسٹرکاں کا بیچارہ خاص کر وتی ایریا ہے تو درستہ چی خراب ترین علاقہ گندگا آئے گئے زالبولانی خودکشی ریش و سکہ بازیں نشے ورنہانی نیمگا روگ اسی ریش و سکہ بازیں اور ڈت اسکواڈ مردمانی کے نا مردمانہ کشگ اور دور دے گو چست کنگ و زرگرگ ایوڑے عمل بازیں بے گئے اور لوگانی تہا ریگ گسانی تہا ریگ پنجگورہ ایش نبوتا دشمنی ہم بوتا بلے گسانی تہا ریگ ماسانی دیما براسانی دیما آئینی مردانہ یا براسانہ جنگ کشگ ایوڑے بازیں واقعہ بوتگاں کہ لوگانی تہا گسانی تہا شتا مردمانہ کشتگاں یا کہ گن پوائنٹ سرا مردمانہ ریپ اون کنک بوتگاں بلے تنگی سی تک ہما پنجگور ہے ہما امن کجا شوق وستگیں ایا ای امن خراب کرنے کے واسطہ پنجگور مردمانی یا کہ پنجگور ہما واقداریں با اختیار مردمانی بے حسی ہو یا کہ خاموشی ہے پشت گونے گو یا کہ دیکھ مستریں طاقت تھے کہ ہمیں چیزاں تیلانک دیان ہو میں چاگر دارا تباہی نے بگا برگائیں ہمیں سرحالانی سر مرچی میں گپ کنا میں مہمان وجہ میں دیدنگ سنگت وجہ عبید اللہ بلوچ کے آوت ایک پولیٹیکل ایک سیاسی ایکٹیوسٹ ہے اور بی این پی ہے میں گلے وستگیں پنجگور سابق صدر ہوں بوتا ہوں اور مچی ہے دنیا بلوچستان پنجگور حوالہ کہ امن و امان حوالہ بے روزگاری حوالہ یا کہ ادھر جنجالاں سرجم والنگرہ یا کہ انٹرنیٹ مسئلہ کہ گیشتر بعضیں رابطہ نباں علاقہ ہانی تا اور خاص کر پنجگور بعض جیڈ و جنجال ہستیں وجہ السلام علیکم منتوار کشواہتے میں دیوار مشور وشت گشم وعلیکم السلام ماہم منت گران گدان ٹی وی ہے کیا ہمارا اتی دیوانے اندرے شرب بچا ہے جی سلامت بات چنے عبید صاحب چشکے ماں گوشے گئے تھے کہ بعضیں جی ہاں ماں بندہ تکنا واللہ یہ شک کہ پنجگور رہتا امن و امان سرا چونکہ تاریخ اشارہ کہ پنجگور ایک اگاں روایتانی حوالے بشارے پنجگور گیشتر روایتانی پاسدار بوتگاں اور دومی نے چارے مذہبی حوالے چارے تو بنسبت تو عید کے شہراں چارے پنجگور تھا مذہبی اثرات یعنی کہ گیشتر ہما بوتگاں نزدیکی وہ ایک سوچ ہی بوتا کہ مردمہ باؤنڈریز تو داشتگے اور پدم چارے کہ گوستگے سخت دیر ما کسان بوتگاں معاشو من خیال ایک امن کمیٹی بوتا کہ پنجگور عبید دیگر علاقہ ہانی وہ قتل و خون بوتا ہے قبالی جھگڑا بوتا ہمیں پنجگور امن کمیٹی شتا ہما علاقہ مسئلہ حل کرتے گا نو مرچی کے حالت تو انچوشاں کہ میں کچھ میں دیمایا سول سوسائٹی بھی ہستیں سیاسی تنظیم بھی ہستاں سوشل تنظیم بھی ہستاں یہ دہائیں جی مذہبی تنظیم بھی ہستاں مذہبی پارٹی بھی ہستاں اور ہنی حالت اے رنگائیں کہ منی کر لفظ نے کہ مایا مطلب بیان بکنا کہ چھوڑنا تو گشت کرت کنے کہ امن و امان حوالہ کہ خراب تریں ڈسٹرکٹ زانک بھی انو اسی وجہ چیاں مستری گا پیشی کے چدو پیش کے وحدہ مبستہ شاراں آوادہ گا نمانے مسئلہ ہوتا آ مسئلانی نوعیت آ مسئلانی شکل دیگا ہوتا گا پیشہ ودموتی جیڑا ہوتا گا یا دیگا سماجی جیڑا ہوتا گا بیرگیری کشت کشتار ہمائی نبونی آدھا ہوتا اور آ وحدہ ہما امن کمیٹی ہما مذہبی رہنما یا سماج آدھگا لیڈر آیا جرگا لوٹارن تھا آ مسئلیانا ہما بلوچی رنگا اور بلوچ سماج کوڈ آف کنڈکٹ حوالہ آ مسئلیانا حل کرتا مرچی معاملہ کیا معاملہ یا سخت جتایا حق باز جتایا اے ہنو اما انسرجنسی کے دبو گایا کیونکہ ماں بارڈر اثر نشتگا ادا دیگا ملکانی چونکہ سعودی ما گشت کنا ایران بارڈر ادا آئینی مفادانی ہم یک مسئلہ یستے اور بارڈر تی بلوچستان ہے تیوگی بلوچستان ہے بے روزگاری مردم مخلوق چلتگا تا کوئی علاقے آتگا آنو ادا آبادا نو پنجگورے ہما سماج ہما ڈائنامکس ہنچو بدل ہوتگا کہ مرچی امن امان آما عملہ کی بوگایا پیشی امن کمیٹی پیشی جرگا مرچی کارگر بوگا نیا مرچی معاملات دیگر شکل اختیار کرتا اسی طرح سماج ہما تنظیم کے تو نامانش گرے سول سوسائٹی یا ہما علماء کرام یا بلوچ دیگر میر و معتبر و ہما روایتی مردم آئینی جو کارگر ثابت نبو گایا امن امان معاملات انسرا
یقیناً ادا ہما اس کی سیاسی حالت بدل بوتے گا ہما سیاسی حالتانی نگی کی وجہ مگوشت کنن کے امن امان معاملات چادگا علاقے ہیں چی بعض جتایاں اویشانی گردار کرنے کی خاطرہ نوک نوکی چیز یا ہمارا ریاستی ادارہ اگر بلوٹا امن امان داشت کرنا یا کہ دیگا معاشرہ یک نوکی پریکٹس پہ کرنا یک وسیع پیمانی ہما امن کمیٹی کی ساری آئیں نوکی شکلہ جوڑ پکا بلکہ یہ معاملات کا مو بہتر بھی ہاں پتہ یہ دیکھے جا کہ تو چاہ رہے کہ انی مطلب ریزسٹ کرنا گایا پتہ تو کیچا چاہ رہے یا گوادرہ چاہ رہے بعض جگہ بل پنجگوری تو مطلب ہنچے واقعہ بوتے گا کہ گچکا کے لوگا نسرا امید دیتے اسکواڈ ہے مردما یعنی زالبولانا ماسانی دیما براسانی دیما گن پوائنٹ اسرا ریپ کرتے گا مطلب دو سے انچے واقعہ بوتا پنجگوری تھا بلی گنڈو موٹر سائیکل پوچھتا بستا مطلب گیر کرنا بوتے گا مطلب یہ انچے تو نظانا گا کہ ایک تھر سے توشنے کے پروڈیوس کرنے گا یا کہ دے گا انتش بھلے چمی چوشے احتجاج ہے کہ چوشے مضبوطیں کہ دونیں پارٹیاں نہیں ہم آنگی آوار کے پنجگوری مسئلے سر بھی چو گندگا نہیں آئے گا اسی وجہ چاہیے گوڑا بالکل چونکہ مسائل طرح گوشت کے معاملات نو دیگه شکلانا ہمیں واقعہ کے تو نو ایشان گوشت یہ ہما واقعہ ہیں کہ بلوچ کوڈ تھا نیا بلوچ سماج یہ اصول ہوتا ہے کہ اگر جنی آدمی ایک جنگی تا دور کرتا یا کہ قرآن شریف اشارتا گوڑا جنگ بند ہوتا آدھے پسلائے نیمہ گوشتا جنگ بندی ہوتا پلنو ہچے نگے کی واقعہ وہ گئے کہ اب بلوچ تی ہما معاشرتی اخلاقیت کن تعلق نہ دارا ہاں البتہ یہ گپا ما گوشت کنا کہ معاشرہ ریزسٹ ہم کم بوتا نسبت چاہدے گئے علاقے انتا اسی طرح ہما معاشرہ ہما لیڈر ہما مذہبی طبقہ آج کو ہمیں یہ معاملات گندگا کہ کمو سماجی معاملات بیگانہ معاشرہ گوشت کرنا کہ یک معاشرہ تھا ایک بیگانگی آتا سیاسی بیگانگی گوشے سماجی بیگانگی گوشے یا وہ ہما بلوچی کوڈ اپ کنڈکٹ بحال کرنگے وہ تھی روایت نہ بحال کرنگے کہ مرچی میں معاشرہ تھا یہ بڑے واقعہ بوگا یا کہ اما قوت کے امرہ ہمیں نیمہ کا برگ لوٹک بوگایا وقت زانتے وقت یہ بڑے معاملات آنا دیما کارا ہما معاشرہ ہما چک کنک کی چکا اشتا رجسٹ بچتا چکا اشتا برداشت بچتا ہمیں معاملات اگا ہمیں گپا سیول سوسائٹی یا یہ معاشرہ اگا یہ معاشرہ اے وحدانا رجسٹ نہ کو خود کم کے انچے وقت بھی ہے کہ یہ معاملات جمعے چی سوسائٹی دست در بھی آئے ہیں یہ معاشرہ ہے سیاسی پارٹی و سیول سوسائٹی بائدند کیا کردار ادا پہ کنا ہنچو تو گوشت گئے بالکل کردار چو آوڑا گندگ نئے کہ آئین ادا کرنے گی جی چونا ہوئے سب دیگا ایک نوکے ماں تقریباً اس طرح 2 سال پیسر ماں ایک پروگرامی کرتے گا مفتی آصف صاحبہ موضوع منی ہمیشہ اور پدہ مرچی باندھا وہ ایک ریسرچین چیز روچ پیسر میں کیا کرتا امتیاز آئی ہوں اور ریسرچ رپورٹ ہمیشہ اور چونا منی جندے پٹلوٹ مطابق کہ پنجگورہ زالبولانیوں ودکشی اور رجحان زیادہ ہیں گوں بعض مردم ہستا کہ ہمارا روایتاً یا کہ ہوتی ہمارا نام گیر گنے ہیں مطلب ایک ٹیچر بڑے زالبولیا مطلب خودکشی کرتے ہو خودکشی کرتے ہو یہ تسلسل مرچی باندھ زیادہ آئے گئے گو نہ تھا نہ زالبولا نہیں تھا مردین نہیں تھا آئے گئے گو بلکہ زالبولا نہیں تھا آئے گئے گو زالبولا نہیں بھی وجہ اچھی بود کرت کرنا یک سوسائٹی کہ اودا سوسائٹی یک ڈائریکشن میں بھی یک مقصد میں بھی روزگار ذریعہ مبان سماج تا ہنچو گٹن بی پی کے آوتی دما کشت مکان یقیناً سماج دیم پا مرگرو سماج تا یقیناً اگا یک جنیادمی یک جوانی خودکشی کا وتی زندگی وقت و دست وقت و ترکشی اور ایک خطرناک عملی البتہ مانی کرا جو جنیادہ من خودکشی جو بعضی معلومات نہیں البتہ سوسائٹی تا ہما گھٹن کے ہستے مردینہ تا ہم ہستے یقیناً زالبولن تا گیشتے رستے کہ ہما چاگر دیتا بندہ ہمیں روجانت کے ادا علاقہ تا اوڑے نگے جاور دے مہائے گا پر 2 مہینے میں تو کہتے کہ پنجگورہ مدام نمائندہ کے بوتگاں یعنی سرکار بوتگاں یا عہدش گم بوتا منسٹر بوتگاں شرریں کی منسٹرانی سر بوتگاں
تو انو تو چاہ رہے کہ انو اسد صاحب دوریں پیسرا مطلب نیشنل پارٹی بوتا آئی دورہ مطلب اقتدار بوتے اور انو اقتدار آیا اسی چی باوجود مطلب ہنگت ہیں اسی چی ابیت تو گندگا ہے کہ مسئلہ گشتر خراب بوا نا لائن آرڈر مسئلہ حل بوا گا نہیں اور پدا دومی نمگا گندگا ہے کہ زور داتا مردمان ترقی سرا کہ ترقی آ بلڈنگ رگو شگائیں ٹیکا رگو شگائیں یا آیا شما پارلیمانی سیاست کنو ترقی چی رگو شی روڈ بندگارا یا کہ بلڈنگر بندگارا یا کہ بدقسمتی ہے کہ انسان جند ترقی انسان وتی ردوم آئی جسمانی ردوم کیا صحت گشاں آئی اما ذہنی ردوم یا تعلیم ای شعبہ پنجگورتا نظر انداز بو گئے ای ڈالچار کنک بو گئے ای بالکل ترقی حساب کنک نہ بو گئے ہمیں نمائندے نہیں ترجیح چونکہ تو گشگا ہے کہ روڈ و بلڈنگ یعنی کہ ہمارے سیمنٹ و سریائے ترقی گشاں یک چیزی مائدہ چو پدر کنگے کوشش کنی کہ مردم کے ہر وحدہ عوام تہارو چاہ عوام اوٹ دوری اسمبلی رو یقیناً گوڑا عوام معاملاتا وتی پرائرٹی کا وتی ترجیح انتے کا چونکہ منتر ایک مثال دے 2016 پنجگورتا الیکشن نبوتگت ہمیں مردم کے رنترا آئینی کامیابی اعلان بود تاں روچے سے بجائے شام پریس کانفرنس کو درخواست دا کہ وجہ دا الیکشن نبو گئے مرا نوکی تاریخ بھی دے بلے شفا ہما مردمانی کامیابی اعلان بود یہ مردم کے کامیابی اعلان بوتا یہ وزاق یقیناً عوام نمائندگ نہ بان یہ دیگا مردمانی نمائندگ بان ہما مردمانی پرائرٹیز دوران دے ماریا پنجگورے تا ہنومن ترگوشین کے بی ایریا تھا یا کہ شہر تھا اسکول 30% اسکول بندہ اسکول کے پچھا آئین تا تعلیمی ہما درس و تدریس جند نبو کے برابر ہیں پروما بغیر تاکہ گیج کلکور اے علاقے یعنی اما پیشہ اسپتال بتگاں آر ایچ سیزاں سیڑیاں بی ایچ یو بالکل بنداں ما کسان بتگاں وہ میڈیکل ڈاکٹر میں علاقہ پوسٹ بتگاں بلے مرچی آودا چی چیزیں یک کی نہیں کچھ کہ مطلب اسے کہ اے سماج اے علاقہ تیمہ نشتگاں پشتا شتگاں ادا ہما روڈ و بلڈنگ آنا کی ترقی گوشاں یقیناً آئینتا بود کا آئینی دیگر دلچسپیاں کمیشن نامہ ایکسپٹینس نامہ ذرے کمائیں لگے یک وسیلہ بود کرنا بلے عوام ترقی تعلیم عوام ترقی عوام صحت پہ اور مستر امن امان تاکہ امن امان نبی نہ تعلیم نظام شربی نہ معاشی نظام شربی نہ صحت شربی اے یک کا ذرے زوال کنگ او وتی ہما کرپشن و کمیشن واسطہ اشارت ترقی نام دے گوگا گیشتر ترجیح میرے بدقسمتی وزیر و وزیرانی ہمیں چیزانی سرانی چیز سالہ چپے سر تو پنجگورہ اسکول اسلام لگو ہمیں دونوں کے موتا ہوتا تو کہ گنڈو آنا جنیادم آنا اسکول میں لیوانے لگا مطلب پتہ ہی ما جانتے کہ تا مطلب کہ شک جا ہفتے کہ تا مردم کے عزی تا بلے کہ ای بڑے مسئلہ پنجگور سکا باز بھی 2016 شاہتا اسکولن حملہ کو کہ گنڈو موانے نے جنک ٹیچر مکنے انی نوکتریں حالے کہ پتہ چیزیں روچے چپے سر پنجگور اسٹوڈنٹانا جنک کا نا کالج تا پوترگا نیشتگا پتہ ہوں مفتیان یک جرگہ ننداری نگوتا ای بابا کم وہ گپ کا اچھی مسئلہ ہوتا اچھا ماں اے معاملہ سرا کمو مردم چھو مستر پچاری یہ تیوہ کی ملک کا چاہیے ایدت سرپا دے کہ قومیت تانا آئینی وجود چھے انکار آئینی کلچرہ آئینی زبانہ چھے انکار یک کا مذہب نامائی ملکارہ چلائی نگے یا کوششی کو بگائی چونکہ بلوچستان خصوصاً مکران یکن چھے علاقائی ہوتا کہ ادا اما مذہبی ایلیمنٹ جو سیکولرزم ٹائپ چیزیں ہوتا ہر کسی کار بزن کسی کارتا مداخلت نہ کرتا یہ چیز وش نہ لگ گئے وش نبو گئے مردمانہ ادا مختلف نیمگان چھے کنڈان چھے یہ ہمیں جوہد ہو گئے کہ ماں اے علاقہ ہم ہوتی وڑا بکانا ہمیں کب کہ تو جتا چیزیں سال ساری ہمارے جنک یعنی اسکولانی سر حملہ بود اے پتہ سرپت بوتا مردم
की चपुजा बुतगा मर्ची बांधा हम एदा कोशिश हमी बोगाएं कि हुसूसन जनिक कनी तालीब सरा कदगन बीबी तो आदि ममरे लाते रुच सारी अंचुक तो गप्पा है इधर कुतुब मेला ये स्टूडेंट ऑर्गेनाइजेशन ये नेम का चेलान होता कि माँ किताबानी मेड़ा ही कना मर्दम कायं किताब जुगरां किताब चारा डिग्री कॉलेजा इंतजामिया ती डिस्ट्रिक्ट इंतजामिया ये चीजें इजाजत न दा वहाँ ना हमेश कोशिश कि चूंकि अगस्त माह अमनामान मसले पदा एक सियासी तंजीम है कि मारा गुशा एक सियासी तंजीम प्रेशर बुनियादा आया इशरी इजाजत न दा भले मर्ची हमा कॉलेज मजबूर है सियासी हमा तंजीम है इंतजामिया सरपद न हो जा सियासी तंजीम के या कई प्रेशर है सर को जहाँ पार्टी है सियासी तंजीम एक मजहबी सियासी है मारा मजहबी कम गुशी पर के सियासी एक्टिविटीज का नगाएं आयो को मजहब नाम इस्तेमाल का नगाएं मर्ची हमा कॉलेजा हमा अगस्ते माहे हमनमाने मामलत हमा वड़ा हस्ते भले कॉलेजा या खुरमागे नुमाइशी मर्ची कनगूता आया या कॉलेजी वास्ता जरूरी तर ये नहीं कि किताब नुमाइश पे का हुरमागे नुमाइश वास्ता दिगा जागा अस्तान सब्जी मंडी अस्तान मार्केट अस्तान दिगा डिस्ट्रिक्ट काउंसिल अस्तान भले तास हमा मर्दों के किताब मेला देमा उश्ता दगता मर्ची हुरमागे नुमाइशा चदुरसन सारी हमा मर्दों आतगा यानी हमें तासुर दे कि एदा हो किताब नामो मगरे ये कुजाम मेला भी कुजाम प्रोग्राम भी आई इजाजत हस्ते जी देखिए गुड़ा जुस्ती दपात कहते हैं एक मसला नशाएं मतलब पंजगूर तो चाह रहे कि हर के इश्ताम आचें दूमी एक केशें के तो चाह रहे कि गारो बेगवाहें मर्दुमा इशीता मतलब एदा पार्टियां नी लेवल अने आईश नस्लो ज़ाता नी लेवल अने आई रुतबा मनसबा नी लेवल अने आ इधरा यक वड़ा नचारी के आके बुरतगी एज ए बलूच बुरतगी आके लंगड़े एज ए बलूच मतलब लंगड़े आके नशा कन गए ऐसे नशा देगबूते एज ए बलूच नशा दौर देगबूते नू एक लहते अच्छे जीरा के अमन अमान फ़र्ज़ का मसला है ईशानी तरह अमा कौम दोस्त पार्टी के अस्ता गुड़ा ईश परचा एक मजबूत है एक इत्तेहादी हम सिर्फ पंजगूर मसला नहीं सरा एक मुनज़्ज़म शक्ली है इशरा सीरियस नजूर आने आए दिमा इमें बदकिस्मती है कि कौम दोस्त पार्टी विषय या के कुजाम पार्टी विषय ये एक चीज़ ये सर हमारे इत्तेफाक़ी दिस्तगन वस्तगे चीज़ साली कप्पिया सारी इदामा बार्डर स्टिकर टोकन मामला थूता ओदा गुड़ा ये पार्टी इत्तेफाक बूतगा दोरा इत्तेफाक बूतगा ओदा मजहबी हम गुम बूतगा ओदा कौम दोस्त हम गुम बूतगा ओदा अपोजिशन वाला ओदा सरकार आया के पॉइंट ले सर ये वस्त इत्तेफाक बूतगा के बार्डर है कारोबार है तजार ये पॉइंट ले सर इत्तेफाक बूतगा बदकिस्मतियाँ हमें सोसाइटी मामला नशाएं ते मंशियात मिसिंग पर्सन या ईदगा समाजी बुराई के अस्ता ईशानी तहा माइगप्पा बिल्कुल इनकार नकन के सियासी पार्टी वती हम किरदार अदा कनगे तहा नाकाम बुतगा ऐसी वजूहत हम बेगानगी पुष्ट कने या कि हम तरजीहानी बदल भी होगी हम तो पुष्ट कने इसी तो चाह रहे कि तो बार्डर तो नाम दा एक किसी के बार्डर पे सरा वैसे क्या एक बलूच शो होती गाड़ी ये सरा मोटरसाइकिल ये सरा शीर रोगे ने हर चीज़ की शुदा आरते आर्ट करते क्यों आदर सिस्टम इशल बलूच दस्ता शो नु एक माफिया ये दस्ता आत मखसूस तबका येगा कि एक बिजनेस ही जोड़बू नु दुमिनी में तो गिंद गए कि हमें ज़र के रोटेट करने गए ये ज़र पदा वापस रहो गए हमा माफिया दस्ता या पंजाब रहो गए और दिगा एक हवाला ये है कि शब हमें एक बच्चे तक ज़र के मजदूर अरगोन है एक जम्बाद ये सर कहते हैं या कि टैंकी ये सर हर चीज़ें शब बार्डर दर कहते हैं चिंचो चौकियाँ हर चौकिया आ ज़र दयाने पुलिस अरा लेवी ज़रा बारिन दिगा चेचियाँ पदा कहाँ थी इवन के सब्ज़ा पदा वो एक हमा तोशे के कुंजी ख़जाना ये एक चैन एक उदा ठेका सर बाकायदा देख भी थे गुड़े ईद दुरहाएं ज़रा नहीं था मतलब डिप्टी कमिश्नर से बगैर ताकि तई मिनिस्टर बया दुरहा मतलब इसी त परसेंटेज जूर गए गो गुड़े ई ज़रा कैश सूरत रव गए को जा अच्छा बार्डर में इधे गरीब मर्दवानी अमा लाभ होता कि मर्दोमा चा दिगा मुल्किया वती अमा चीज़ें बड्डा कुर्ता गाड़िया कुर्ता आता एदा ये मार्केट आनी दफा होता वती लाभ वाले तो चूंकि एदा दिगा कारखाना है दिगा चुशे ज़राते चुशे पैमाने ने क्या मर्दमानी ज़रूरत हो पूरा कम
بدقسمتی ہے ہمیں مردمانی لاپ نو مردمان دیگا سرکار و سرکاری اداریاں وتی دندہ جوڑ کرتا یقیناً حالت پیش ہے نیا بارڈر اولا اچھا جیونیا بغیر تانکہ تفتانہ درا صداں کلومیٹر بارڈر پچ بوتا نو در فینس کنک بوتا نو ہر جگہ یک یک گیٹ پچ کنک بوتا یقیناً گیٹ کے بان بڑا کنٹرول بان ہنچے سرکاری ہنچے ادارہ نیاں کہ آپ گوشمائی گیٹ مردمانی لاپ شوازہ استعمال کرنا گشتر ہما وتی ذر کم کٹ گئے یک ذریعہ جوڑتا انچک تو گو چا بارڈر بغیر تنصداب درہ یا دیمار کجارو یہ ہما ادارے یعنی اور لاپ جوڑا بل دیگه بدقسمتی است کہ کجام کے بارڈر بھی پروں میں مثال افزو یا تی شیرگی مثال افزو یہ بارڈر اس طرح پرائیویٹ مردوں ہم نشتگا تو چودہ سرکار ادارے یعنی دیما تو چودہ یک عام شہری صورت تک وزے او دا ہم توپک منڈ تگا روڈانی سر مردم نشتگا پرائیویٹ مردم نشتگا او دا ہم بتا خوری بوگا وشگے مطلب ایشیں کہ پرائیویٹ چرچی توپک والا یا کہ سرکاری وردی والا ہیں یا بے وردیاں ہما مردمانی کی غریب مردم ہم پتہ ہمانی کیتوان پٹا ہمانی لاپا جنا ہمانی زاگانی روزیا ہزور چاہیں زنن اوتی زاگانی دپا دیا یا پوتا بلڈنگو دیگا سرمایہ اور دیگا جگہ سرمایہ کاری کرنے تھے یہ معاملہ تنچینہ کے باید اچھے کہ قانونی بھی ملکیت قانون بھی ادارہ بھی مردمان انصاف بدا مردمانی روزگار بھی بچانی بدقسمتی ہے یہ چیزیں گندگ نہ ہوگا ہمیں حالت ہیں کہ میں گندگاں یا کہ بے روزگاری پتہ مرچی کی حالت کے تو دانت یہ چیزاں آرگ بو گئے سارا موشک بو گئے یا کہ دور دے بو گئے پتہ دومی نے میں چاہ رہا کہ مخلوقات ہے تو بے حسی گوشے یا بے وسیع گوشے کہ یہ تو مطلب شما بحیثیت ذمہ دار مردم شما یہ حالت تو گستگی وحدہ کہ امن و امان بوتا ہوں شما دستا اور ہنو حالت شما گندگا اور بے وسیع منسٹرانی یا واقدارانی گوڑا پچھے یک چیزی شکے میں بقول تیہ میں طاقت غلط مردمانی دستہ دے بو گئے فیک مردمانی دستہ دے بو گئے مطلب حالت نچو آتا گا کہ کسیر کچھ کشگی پنجگورے بڑے جا گئی ہے گسے تہا آتا مردم رو کشی ماسانی دیما براسانی دیما مطلب یہ ڈولنے واقعیت نبود تپیسرا نو گوڑا ایشی فیوچر چون بھی ہے یہ آیا یک چلو بعد نو کہتے ہیں یک مولائیت تے مذہبیت تے یا کہ یک گروہی دستہ بھی تو کنٹرول چلائنی شو بچے گندے اچھا انسان ہوتی فیصلہ شر مہذب دنیا یا صداں سال ہزار سال ساری کرتا کہ انسان ہما شہریے و ریاست بھی ریاست شہریے یک ہما تو وہ دو فریق معاہدے ہستے دنیا تھا کہ چیزیں شہری حق ہستاں چیزیں ریاست فرضاں چیزیں ریاست فرضاں شہری حق امن امان تعلیم روزگار یہ چیزاں کہ اے شہری حق کا ریاست فرضاں تاکہ ہما وحدہ کہ ریاست وتی فرضہ پورا نہ کہاں ریاست مردمانہ ہمیں گروپانہ ہمیں بے وردیانہ وردی والا درسانہ یک قانونی چیرہ نہ داں یا غریب مردمانہ انصاف نہ داں یا زورا کا چا زوران سریہ نہ داری تاکہ یہ چیزاں ریاست وتی فرضہ پورا نہ کہاں یقیناً معاشرہ چونکہ دیم پا تباہی نہیں مگر رہے گنتر دیم پا تباہی رب بلے شی ہما آخری اثرات ہما دومی فریق کیا رہا ریاست روشاں گوڑا بلاخر ہما فریق اثرات ہم کپاں ضرور نہیں کہ ضرور سے یہ فریق متاثر بھی آؤ کی وحدہ آگا یہ چیز دارنگ نہ ہوتا گوڑا ہما دومی فریق کے ہم سارا سوال چستوان آئی ہما فرائضانی سارا سوال چستوان آئی ہما وجود سارا ہم سوال چستوان جی تیمہ واضح نظور ہیں گڑستر ایک جستے کہ نا نوکستریں کہ مردم شماری کے بودتے کہ تامی خانہ شماری مردم شماری چی نام انتش انی پنجگوری حوالے ہوں مشکوتے بلوچستان چونہا کم کنک بودتے گا بلے پنجگوری حوالے کہ میں گپا ہیں گوڑا پنجگوری حوالے ہوں چاہ یعنی 50% چی کم اسے شو کنک آئیں تے بلے اسمبلی تہا ہوں مطلب شمع نمائندہ ہستا اور سینٹا ہوں ہستا ہج جگہ کسا گپنا کوئی بابتا بالکل یک ثابت تو گشت کنے کہ تیوگی بلوچستان ہے خصوصاً پنجگور چونکہ آبادی کے ادھر ریکارڈ کنک بوتا ہما ڈیجیٹل کے آگوشتش کے ڈیجیٹلی پیشانگا قلم و کاغذ بوتا کہ کم کا مگیش کنک بوتا بلے ہنو گشتش کے ڈیجیٹل مردم شماریے
اما مردم شماری تا چونکہ تقریباً کہ پنجگور آبادی 10 لاکھ کو چیزیا کم تر کنگو 5 لاکھ کو چیزیں 50% پنجگور آبادی را چما ڈیجیٹل مردم شماری کشک ہوتا یک ثابت تو گوشت کنے کہ پنجگور تا دیگا ہما ڈیجیٹل نسل کشی ہوتا پیشا چونی ہے مکن کے نسل کشی قتل و غارت گیری ہوتا بھلے انو ڈیجیٹل نسل کشی ہوتا بلکہ تو سردار اختر مینگلی ہما آخری تقریر کی قومی اسمبلی کو تکتے آئی خوب ہمیں الفاظ دا استعمال کر سکتا کہ پیشک قلم و کاغذ ہوتا بھلے اے ڈیجیٹل مردم شماری ہم بلوچستان کو پنجگورا یا کہ آدھے گتا کو پہنادن زیادتی کنگ جی منت وارم جو شماختی میں وحد پاسم دا اثر بے گئیں گو یک بری پدش میں منت کے شمار وحد دا تو سر پدی دا منت مطلعی منت نگرن کہ تو میں توارا وطی ہما چاروں کو بول جا رہا ہوں کو ساتھ منت وارم جی سلامتی جی پر میرے چاروں کا مگپ کن گئے تا پنجگوری مسئلہ سر مگو ہمی گپا ہوتی دیوان ہم دا اثر کنا کہ پنجگور ہے یا کہ بلوچستان چونہا جیڈا ہما وحدہ حل بان ہر علاقہ ہے کہ ہما علاقہ نندو کے مردم آگا مذہبی پارٹیاں نہیں تہاں یا کہ سوشل ادارہ چلائیں لگا یا کہ سیاسی پارٹیاں نہیں تہاں اوتی پارٹی مقصد اوتی پارٹی مفاداں یکنی میں گیر بکنا اور پارٹی لیولا ما سوچا بلکہ کریڈٹ رندہ مکہ آگا علاقہ بابت اب سوچا بلوچ بابت اب سوچا تھی آؤ کہ اوبادگانی بابت اب سوچا گوڑا بگن دے بلکہ راہی درگیت کرت کان اگر نا حالت ہمیں رنگا روان بے بان گوڑا آؤ کہ وحد پا آؤ کہ اوبادگان بعض جنجال اور ترسنا کے وحد دی بود کرت کان گو ہمیں دانکان دیوان وحد پاس آثر بھی تا دیم مرگشا زندمان وشبا